Bonjour et bienvenue dans une nouvelle vidéo de Biologie TV. Donc on va continuer notre module technique chimie pour biologie. Donc c'est la deuxième partie inchallah li ghadi nkhdmo parce que طلبتو مني انني نكمل هذا المودول. كاين اللي عنده اكزام كاين اللي ما فاهمش هذا المودول مزيان يعني حتى الوقت يعني الا شفتو بلي هذه راه مينوي دازت باش يعني نشرح لكم حيت ما كنلقاش صراحه الوقت. دونك كنتمنى منكم تدعمونا باللي لايك لي كومونتير يعني وكذلك لي زابوني ديالكم بارطاجيو لي فيديو ديالنا ان شاء الله باش نستمروا في الشرح ديال هاد لي موديول ديال اس في اي اون جينيرال. دونك كيف ما عودناكم غادي نخدموا لا تكنيك شيمي دو بيولوجي بور بيولوجي يعني سو فورم ديكزيرسيس باسكو من سميتها راه باينه تكنيك شيمي دونك كتحتاج لدي زيكزامبل دي زيكزيرسيس دي مانيبيولاسيون باش تفهمها. لا بروميير بارتي غنحط لكم اللين ديالها في لا ديسكريبسيون كنتمنى يعني تزوروها. من الواجب انكم تتفرجوا لديك الفيديو حيت دخلنا لدي زاسيوس تري امبورطونت. دونك غادي نقراو لينونسي ديالنا ولا ليكزارسيس ديالنا. قال لك بو رياليزي ليكستراكسيون دو لاسيد اسيتيك افيك ان بي اش ايتيغال ماس مولير ايتيغال ا بارتير دون سوليسيون اكوز Son concentration est égale à 12 grammes par litre. On acidifie d'abord le milieu pH est égal à 3, introduit 25 ml de cette solution dans une ampoule à décompter. Un volume de dichlorométhane est ajouté. Après agitation et décantation, les deux phases sont séparées. On suppose que le coefficient de partage d'acide acétique entre les deux phases est égal à 75. Donc, à dire qu'est-ce qu'on le fera à dire que l'oule l'exercice, bah, yani, chi, ktaba ma baynach tfahmha, yani, هذه كنهضر في الورقه ديال التحرير ديالك ولا التي دي ديالك الا كان الاستاذ كاتب وبيان سيو تفهم داك الشيء. ابخي القرايه ديالك الثانيه كتكون بور سوليني لي مو كلي لان ديجا سولينيتهم باسكو عاود صورت الفيديو قيت راسي ما كنصورش في المره الاولى غير كنشرح. دونك هاد القاو بلي يعني لونت اسيد اسيتيك علاش باسكو في ليكزيرسيس يقدر لو بروف ما يحطلكش يعني لا فورم سيمي ديفلوبي دو سيد اسيد حيت هو كيفترض بلي انت خصك تكون عارفه كبيولوجي بيولوجيست وعسك ما كشيميك. دونك غادي تحتاج هادي تكون عارفه لا فورم سيمي ديفلوبي ديال الاسيد اسيتيك سيكري سو فورم سي اش 3 سي او اش. كذلك خصك تعرف البي كا ا دو سيد اسيد ايت ايكال 4.76 ضروري خصك تكون عارفه. كذلك الاستاذ غادي يفترض بلي انت عارفه سا ماس مولير كذلك اي هنا خصك تعرف بلي اش ا سي كتعني اسيد اسيتيك دونك هادي كتعني لا كونسونطراسيون دو لاسيد اسيتيك ايت ايكال 12 غرام بار لتر. هنا يقول لك اون اسيديفي دابور لو ميليو بي اش ايت ايكال 3 دونك هادي غادي يسولونا عليه اون انتردوي 25 ملل الى اخر شي لاخر دونك لو كاد دي هنا عندنا ايت ايكال 75 صافي باينه. دابا غندوزو لا شيماتيزاسيون دو نوتر اكزارسيس بور كومبروندر ميو يعني كيفاش كيوقع لهاد السوليسيون. Donc, pour réaliser l'extraction de l'acide acétique à partir d'une solution aqueuse, donc un petit bécher d'IANA, voilà, NA, KNA, CH3COH, plus H2O, dans une solution aqueuse, donc le pKa dialo est égal à 4,76, quoi d'autre, on ajoute des gouttes ou la goutte, on acidifie d'abord le milieu donc ils vont ajouter des gouttes d'acide donc on ne sait pas l'acide qu'on a fait le tamarin mais on ne sait pas donc on ajoute des H3O plus parce que le pH est égal à 3. Ok, la deuxième chose c'est qu'on a pris la solution qu'on a pris 25 ml les candidats ont une ampoule à décompter donc à tromper maintenant on peut la décompter à 25 ml d'IANA puis on ajoute le dichlorométhane CH2Cl2 d'abord le dichlorométhane donc après agitation et décantation on a deux phases donc et on a deux phases donc cette phase a discon moi je me suis d'abord je m'arrive je n'ai pas le cas de dire mais moi je me suis dit la phase CH2Cl2 n'est la phase d'IL HAC ok
هنايا غادي تعطينا بيان سور بخي دي كونتا تعطينا اون فاز اورغانيك اون فاز اكوز. هذا غير يعني بتيت انتروداكسيون ليكزارسيس ديالنا باش نفهموه. دونك نقراو دابا السؤال الاول. قال لك اكسبليكي بوركوا doit-on acidifier la phase aqueuse pour extraire l'acide acétique dans le milieu dans le dichlorométhane. OK. دابا هنا نرجعوا علاش قلنا لكم خصكم تعرفوا هاد la forme ديال l'acide acétique. Parce que مهم كاين بزاف ديال الميثود باش تشرح هاد الطريقه ديال يعني علاش اون اسيديفي هاد لو ميليو. اولها يعني تقدر تكتب له باللي دونك CH3 COH فين كاينه قالك في اون سوليسيون اكوز. دونك اون اجوتي دو لو في اون ريلاسيون لا اون رياكسيون افيك لو بي كا او غتعطينا دونك ان نيون دي زيون سي اش 3 سي او موان بلس اش 3 او بلس. اوكي هادي باينه. دونك سي اون اجوت دو لاسيد يعني كنزيدو الاش 3 او بلس. إلا تزادو لاسيد غادي نقصو لي باز. أوكي إلا نقصو لا إلا نقصات سي أش تخوا سي أو أش سي أو موان غادي تزاد سي أش تخوا سي أو أش لي هي نوطخ فاز أورغانيك. هادي لا فاز أكوز. ها دونك حنا كنزيدو لي زاسيد باش ينقصو لي باز إي بلوتو غادي تزادونا كذلك الاورغانيك اللي بغينا نخرجو. دي نوتر ماني غادي نشرحوها ب هذه قريناها يعني في الباك. دونك حنا عندنا في هذه الجهه البي اش ايتيغال او بي كا او يعني لا كونسونطراسيون دو لاسيد ايتيغال لا كونسونطراسيون دو لا باز ا موان. اوكي هنا الى تزادونا لي باز ou les ions, هنا les azo يعني les acides. فاحنا في هذه الحاله ديالنا حنا نهضروا على الحاله ديالنا عندنا لو بي اش ايت ايغال ا 3 و لو اوبس لو بي اش ايت ايغال ا 3 و لو بي كا او في لينونسي عندنا ايت ايغال ا 4,76. دونك عندنا لو بي كا او سوبيريور او بي اش. هنايا دونك عندنا حتى هنايا الا كان عندك le pKa est supérieur au pH, هنا الا كان le pH est supérieur au pKa. علاش هادشي كنخدموه؟ دونك هنا عندنا بعدا un pH est égal à 3. دونك حنا كنمشيو لهنا باش نخرجو الاورغانيك كنخرجو لاسيد اللي هو عندنا هذا اسيد كنخرجو حنا لاسيد ما بغيناش حنا لي زيون اللي هو هذا حنا بغينا نخرجو لا فاز اورغانيك. سي بور سولا كنزيدو دونك لاسيد كنقلبو على بلي يكون البي كا اكبر من البي اش. دونك دي نوتر مانيير ماتيماتيك بلوتو غادي نخدمو ماتيماتيك شيميك. دونك عندنا اون ريلاسيون كتقول بلي بي اش ايت ايكالا بي كا ا بلس لوغ دو لا باز دونك سي ا موان سور لاسيد سي اش ا. اوكي دونك بي اش موان بي كا ا تفكروا ليا من الباك ايت ايغال لوغ دو لا باز سور لاسيد. دونك كنتفكروا عاوتاني عندنا واحد الغولاسيون ماتيماتيك كتقول لك بلي الا كان اكس ايت ايغال لوغ دو ايغريك دونك ايغريك ايت ايغال 10 على بويسونس اكس. يعني الا جينا نابليكيو هادي هنا غادي تلقى بلي 10 على بويسونس بي اش موان بي كا او ايت ايغال على باز سور لاسيد. حنا نعرفوا علاش هادشي كامل كنديروه حيت حتى دابا راه ما كنجاوبوش على السؤال يعني مباشره. دونك الى جينا عوضنا البي اش دونك 10 على بويسونس 3 موان 4,76 ايت ايغال à l'acide à la base sur l'acide. Donc نطلعوا للفوق. دونك حنا نجيو لهنا هادي نجيبوها لهنا وهادي نهبطوها لتحت يعني غتعطينا اش ا
est égal à A moins sur 10 à la puissance. 3 moins 4 virgule, ça fait moins 1,76. Donc, on va faire un peu de temps pour que les gens puissent faire un peu de temps. Si vous avez un peu de temps, vous avez un peu de temps. Vous avez un peu de temps. Vous avez un peu de temps. Donc, هنايا عندنا ناقص غادي تطلع للفوق يعني هتولي HA لاسيد est égal à 10 à la puissance 2 هي 100 A moins يعني لاسيد كيساوي 100 مرة لا باس يعني لاسيد كبر 100 مرة من لا باس. Donc, il y a un peu de temps qui est appliqué à la cellule CH3COH, qui est la base de CH3CO-. Ou les ions. Ou la phase organique, mais la phase aqueuse. باش نسامبليفيو لي شوز دونك كما قلنا لكم جينيرالمون غادي نديرو بوغ سوليبيليزي نوتر فاز دونك دون لا فاز بس اورغانيك خص يكون عندنا ان بي اش انفيريور او بي كا ا وهادي هي الحاله ديالنا دونك il faut que il faut que le HA, yani l'acide, soit plus important. Elle dit plus important, yani muhim, que la base. Fahm souha, yani khass, yani bach ikoun. باش حنا اصلا علاش كنقلبو على CH3COH هي لا فاز اورغانيك ديالنا باش نكثروا من لا فاز اورغانيك ونقللوا من لا فاز ايونيزي اللي بعدنا بها غرض اللي هي CH3CO- خصنا نزيدو في البي اش خصنا يعني نقللوا من البي اش يعني يولي قل من 7 ويولي البي كا اكبر من البي اش كيف ما عندنا في هذه الحاله ديالنا يعني 3 بيان سور صغار من 4.76 اما كنا ما زدناش دي غوت غادي يولي يعني البي اش العادي ديالو اللي نعتبره مثلا هو 6.76 مثلا اللي هي بيان سور سوبيريور ا 4.76 ديال البي كا ا دونك في هذه الحاله غادي نجرو كسر لي زيون سي اش 3 سي او موان وماشي هادشي اللي باغيين دونك دون اوتر مانيير يعني لانفيرس il va يعني غادي نقولوا بلي هاد لا فاز بلي هاد لا سوليسيون فا سو سولوبيليزي دون لا فاز اكوز alors on va récupérer les ions اللي هما نقولوا سي ا موان في هذه الحالة كيكون عادة لو بي اش اي سوبيريور او بي كا ا دونك هذا هو الجواب على السؤال ديالنا كنتمنى بلي فهمتو بلي وصلت الفكرة الا ما فهمتوهاش يعني انا ما عنديش مشكل نعاود نصور فيديو واحد اخرى اللي نتطرق عليها غير على هذا السؤال حيت مهم عندي هو تفهمو يعني هاد لا بارتي سي ان بو كومبليكي ا كومبروندر مي مهم خص هكا تقبلها بهذا المفهوم ضروري خصك تفهمها سول البروف ديالك يعني اللي شرح لك اللي تقدر تسولو ديريكتومون ويجاوبك ديريكتومون انا بيان سور الا سولتوني غادي تلقاوني موجود ان شاء الله دونك ها حنا دوزنا السؤال الاول ديالنا بيان سور دابا ندوزو السؤال يعني نيميرو بي اللي قال لك كالكولي لو روندومون de l'extraction dans le cas d'une extraction simple avec 50 ml de CH2Cl2 et dans le cas d'une extraction multiple de tatatata, comparer les rendements. Donc, à ce moment-là, l'exercice que nous avons fait, nous avons fait la partie de l'eau. Donc, le rendement simple
Donc, le rendement d'extraction dans le cas extraction simple, donc extraction simple, il y a 1 fois 50 millilitres. Qu'est-ce que le rendement? Qu'est-ce qu'on fait là? Et nous fait une balançoire, le zone laïka ou le semi qui est précis, toboggan, mais je vais le balançoire bien sûr. Donc, هذا شنو كيساوي لو روندومون؟ حنا عارفين بلي كيساوي يعني خصك تكون هادي حافظها كذلك، اللي خصها تكون ان اورغانيك سور ان انيسيال فوا 100، اللي غادي تكون الوحده ديالو بورسونتاج، يعني بلا وحده مي مهم كتكتب له البورسونتاج. دونك باش نخرجوا هادشي غنديروا كذلك ان بتي شيما اللي فيه ان ان اي avec le volume ديالو est égal à 25 ملليلتر. هادشي كلهم لي نونسي كنخرجو، يعني ما كانش ماشي غنصنعو. دونك ان اي غادي تعطيك اون فاز اورغانيك، دونك سي ان اورغانيك اي ان اكوز، بيان سور في د لورغانيك est égal à 5 ملليلتر، ان اك في اكوز est égal à 25 ملليلتر. Bien sûr, on introduit notre 5 ml et la phase organique. Avec le KD est égal à 75. La concentration de HAC est égal à 12 grammes par litre. Donc, si on ajoute la masse molaire est égal à 60,05 grammes par mol. اوكي okay. دابا كي غنديرو نخرجو ان اورغانيك، غنديرو نخرجو ان انيسيال من هاد لي نونسي ديالنا، يعني ضروري غادي تكون عارف بلي ان في، يعني في طول عمرك في طول القرايه ديالك منين تعلمتي الفيزيك وبلوتو مهم خصوصا تكون عرفتيها في الاس 1 واس 2 ولا في الباك، بلي ان ايت ايغال ا ام سور كونت ام أو لا ماس مولير، يعني لا ماس سور لا ماس مولير. حنا سيدنا ما عندناش لا ماس، ما عندناش كتلة كاع في التمرين، مي عطاوك واحد الحاجة سميتها لا كونسونطراسيون. دونك إت إيكال ا سي فوا في سور لا ماس مولير، هادي نسميوها إن إي، سي فوا في سور لا ماس مولير. دونك إت إيكال ا 12 غرام باغ ليتر. من الاحسن كنصح يعني تبقى تكتب الوحدات حدا يعني الرقم ديالك باش تعرف تختزل، باش تشوف الوحده اللي هتبقى لك في التالي، باش تشوف يعني واش هضر في 10 اس ناقص 3 واش تحول الى اخره. دونك من الاحسن تكتب لي نونسي ديالك، يعني تكتب الوحده ديالك باردون. دونك سا نو دون فوا في ايت ايغال ا 25 millilitres, donc à 10 fois 10 à la puissance moins 3, sur la masse molaire, il y a 16,05 grammes par mol. Bien sûr, grammes, دونك دابا غنتقلو لان اورغانيك. كي غنديرو نحسبو ان اورغانيك، يعني كيف ما قلت لكم الا شتي الفيديو ديالي الاولى ديال لا بروميير بارتي ديال التكنيك شيمي غادي تكون ديجا براتيكيتيها مزيان. حنا غادي نديرو يعني هي بتيت فيو، وغادي نخرجو نوت غولاسيون نيشان باسكو باش ما نضيعوش الوقت. دونك عندنا كندير واحد اللعبه بحال هكا، تقول بلي عندنا ان اي غير من الشيماتيزاسيون ديالك، غتلقى بلي ان اي ايكالا ان organique plus n aqueuse. Ou un KD est égal à la concentration de la phase organique sur la phase aqueuse. Donc est égal à la concentration bien sûr à din haoulou à dis ou lilik. Bien sûr, c'est N organique sur V organique à la N aqueuse sur V aqueuse. Focus qui lève
بزاف. دونك هادي امبليك بيان سور ان اورغانيك سور ان اكوس سور سور بيان في اورغانيك فوا في اكوس سور ان اكوس. Voilà notre petite relation, donc est égal à 4D. Ok, bien sûr, quand on a N organique, donc quand on a N organique, DNA, N organique est égal à 4D V organique N A que sur V sur plutôt donc. Fait à que. Ah voilà, bah ça t'a dit, nous on خليوها يعني n organique v à que est égal à 4d v organique n à que. باش ما يكسرش ما يكبرش الكسره بزاف ونبقاو طالعين هابطين. دونك هنايا عاوتاني هنخرجوا منها بيان سور ما نخرجوش منها n organique مي بلوتو نخرجوا n à que باش نحيدوها حنا من هاد المعادله حيث ما عندناش. دونك ان ا كو ايت ايغال ان اي موان ان اورغانيك. دونك ان اورغانيك هي دونك نعوضو ان ا كو بهذه اللي ديالنا ان اورغانيك في ا كو ايت ايغال 4 دي في اورغانيك ان عامل ل ان انيسيال موان ان اورغانيك دونك ايت ايغال 4 دي في اورغانيك ان اي moins 4D V organique N organique. On va essayer de faire un peu plus de vidéo. Donc, on va prendre cette ligne. Ça nous donne N organique V A que plus, plutôt plus 4D V organique N organique est égal à 4D V organique N initial. Ok. هنا غادي نعملو بN organique. فكاينه هنا وكاينه هنا. Donc N organique facteur de VAQ plus 4D V organique est égal à 4D V organique N initial. Donc N organique est égal à tous les قسمه bien sûr 4D V organique N initial sur VAQ 4D V organique. Donc, on va faire ça parce que donc, on va faire ça. Il y a une mathématique qui a été faite. On va faire ça. On va faire ça. On va faire ça. Je sais, je suis très désolé, mais je suis très désolé. Donc, NI sur VAQ. Donc, هادي على هادي غادي تولي لنا 1. Donc, plus 1 على 4D V organique. وهادي هي الغولاسيون ديالنا. اللي ما فهمهاش يرجع لا بروميير بارتي. تما فين شرحتها يعني بوضوح أكثر. حنا هنايا بغينا غير باش نديرو أن بتي غابيل وصافي. دونك ها إن أورغانيك لقيناها. نعاودو نكتبوها هكا إن أورغانيك. Est égal à n initial sur v or a que sur 4d v organique plus 1. On a v a que, on a v organique, on a 4d, on a n i bien sûr. On va dire qu'on va dire n i pas ça tant. Donc n i on a c'est égal à 5 mol. On a dit 5 10 à la puissance moins 3 mol. Sur VAQ, VAQ d'après schéma d'Yann Liderna, c'est 25 ml, yani 25 ml, bla max bouf à chara osna kisla sa parce que radi tchtezel, mouhim chi mouchkil, radi tchtezel, radi tchtezel, hit, kena le V organique le tchet. Donc 4DC75 fois le volume organique c'est 5 ml, ou là, c'est 50 je pense, finalement il y a le volume organique. Dans un volume organique, c'est 50 ml plutôt, 50 ml. Oui, 50 ml. Donc, fachla osna qisla zekif magdil koum, gadi tchtezel ma'a hada, plus 1,
وغادي يحسبوها بيان سور، غادي تعطيك واحد النتيجة ديال شحال، فين هي فين هي فين هي فين، وي غتعطيك 4.96 أس ناقص 3 مول، أو 4.69 ميلي مول. أوكي، هادي في ليكستراكسيون سامبل ديالنا. دونك ليكستراكسيون مولتيبل هي كتكتب سو فورم هكا، عاوتاني ان زو اللايقة ديالنا دو فوا 25، قالك ان اون في اون اكستراكسيون دو فوا، دونك اون شيماتيزي اون دوزيام فوا، دونك ها ان اي ديالنا اون انترودوي 25 مليليتر، دونك اون غتعطينا اون فاز اورغانيك افيك ان ان اورغانيك 1، une phase aqueuse avec n aqueuse 1, le coefficient de partage est égal à 76 ou les 75, le pH est égal à 3. Ok, concentration déjà calculée. Oui. Donc, elle est la première extraction. La deuxième extraction, bien sûr, elle sera l'aqueuse. Et c'est un peu le plus d'IL. Le la phase organique ah واحد القضيه نسينا ما حسبناش لو روندمون هنايا فلو روندمون بيان سور كنعتذر بزاف حيت نسيت سي 4.60 ou 96 sur n initial هي 5 هي 5 دونك 10^3 تمشي فوا 100 اللي هتعطيك ان روندمون ديال شحال دونك سي 99.2%. Je suis très désolé, vraiment, si ça va être à 1h du mat, je demeure. Donc, N organique 2 ou N aque 2. Ok, bien sûr, on a dit 25 ml. Tiens, la schématisation dit non, ou est-ce que donc, on a fait le rendement était de l'extraction multiple qui est oui donc 2 fois 25 est égal à n organique la somme des n extraits donc on a fait le cas on a extrait n organique 1 n organique 2 donc n organique 1 plus n organique 2 sur n initial fois 100 n initial c'est pas grave ça mais ça aussi c'est ni tu peux le faire ou le dire chez les donc on va le faire n organique 1 ou n organique 2 كي غنديرو ان اورغانيك 1 ان اورغانيك 2 بيان سور عندنا هاد العلاقه ديالنا غتبقى نفسها يعني فالابل لجميع لي زيكستراكسيون يعني في نفس التمرين يعني نفس التمرين تقدر تعاود تكتبها نيشان اما التمرين لتمرين واحد اخر من الاحسن تعاود تمونطريها او لا ديمونطريها بلوتو دونك ان اورغانيك 1 ايت ايكال ا ان انيسيال donc sur VAQ, la V organique, 4D, plus 1. Donc nous, dans notre cas, radius atteint 5 sur 1, donc sur 25 plutôt, 25 millilitres, elle a 25 fois 75, plus 1. Elle a le volume AQ, volume organique, elle a 4D DN. اللي هتعطينا في التالي جو بونس حسبتها في شي قنت هنايا وي كتعطيك 4.96 10 اس ناقص 3 مول او لا ميلي مول المهم 4.69 ميلي مول. اوكي دونك غادي نشوفو عاود الان اورغانيك الثانيه ات ايكال ا الميم شوز غادي ديرها ويني ان انيسيال غادي تبدل حيت الا جيتي تشوف شيماتيزاسيون ديالك حتى اش كنقول لك شيماتيزي ديما ليكزارسيس ديالك ان انيسيال هنايا عطاتنا هادي وهادي حنا عاوتاني هنايا باش ناخذو هادي تبدلات ان انيسيال بلات هادي دونك خصنا نخرجو هادي شنو هي ان اكو واحد شنو هي دونك كنعرفو بلي ان دونك نكتبوها هنا في الفراغ دونك ان انيسيال ات ايكال ان aqueuse plus n n organique 1 يعني ان
n a que 1 est égal à n initial moins n organique 1. Donc, on a n initial, on a n organique 1, donc on a n a que 1, li hiya chhal. N initial moins n organique 1, donc c'est 5 moins 4,96, li hiya 0,04. 10 à la puissance moins 3, bien sûr, il a hasib siyab le mol, il a doublé millimol, bien sûr. Donc, on a yarjou, l'n initial, tani dien, on a goun na hiya n aqueuse 1, donc on a smiwa n aqueuse 1, sur v aqueuse, à la v organique 4d plus 1. Hadi raha nfs hadchi, l'hadchi kamel, t'bdel fi ghir n initial dien. Donc, c'est 0,04. Il a pris un 10 à la puissance moins 3, donc il y a 10 à la puissance moins 3, sinon 10 à la puissance moins 3 sur 25 fois 75 plus 1 est égal à combien? Donc est égal à 0,03 10 à la puissance moins 3 millimol, ou la mol plutôt, mol. Donc millimol c'est 0,03 mol. Le rendement d'Yana finalement est égal, donc 2 fois 25 est égal à 0,03 et n organique juge plus 4,96. Ok, donc Ni sur Ni, il y a, voilà, Ni, c'est 5 sur 5. 10 à la puissance moins 3 des 13 qui fait Medelti là, donc sur 100 fois 100, Bachatek, rendement est égal à 99,98%. Gal compare les rendements, bien sûr, à ce goulot, le rendement fait l'extraction multiple est plus grand, yani. Le rendement de l'extraction multiple est plus grand que le rendement de l'extraction simple. Ça va se faire sous forme de phrase ou là, de paragraphe. On va se faire un peu de ça. Comme moi, je vais vous dire que je vais vous dire que je وي كنت من بلي الفيديو يكون عجبكم بلي بلي فهمتو بلي حسيتو بيا يعني الوقت ما عنديش سمحوا لي بزاف يعني ما لقيتش الوقت باش نصور لكم فهذه الوحده ديال الصباح كنتمنى منكم تدعمونا